ኣብ ዓለምና ዝተፈላልዩ ማሕበራትን ንኡሳን ጉጅለታትን ኣለዋ ከማ ቃውሙ ድማ ዕላማታቱ ይፈላለ ጥቕምታት በማሕበር ምጥርናፉን ነቲ ትሪሌሸቶ ብዘይጸገም ብዝቐለለ ክትበጽሖ ምኽኣል ከምኡውን ንስራሓትካ ከቀልልካ ይኽእል እዩ ኣብ ሃገርና እውን ዝተፈላልዩ ማሕበራት ኣለዋ እዘን ማሕበራት በትናተን ዕላማ ነቲ ዝውክሉ ሕብረተሰብ የገልግላ ጉጅለ ሙያውያን ደቂ ኣንስትዮ ካብ ዝተፈላለዩ ሚኒስትሪታት ዝተኣኻኸባ ወለንታዊ መንእስያት ኮይነን ብውድብ መልክዕ ከምቲ ስመን ዝሕብሮ ንመንእስያት ሰራሕተኛታት ደቂ ኣንስትዮ ንምብርታዕ ኣብ ትሕቲ ጽላል ሃማድኤ ዝቖመ ጉጅለ እዩ ጓል ኣንስተይቲ ክንብል ከለና ኩሉ ኣካል ሕብረተሰብና ዘጠቓልል ዓደ ሓብቲ በዓልቲ ቤት ጓል እዚ ስለ ዝኾነ ድማ ነዛ ጓል ኣንስተይቲ ብኩሉ መድያታ ማለት ብትምህርትን ሞያን ደሊባ እንትወፅእ ጥቕሙ ኩሉ ኣካል ሕብረተሰብ እዩ እዘን ካልእን ዝያዳ ንምድፋዕ ዕላማ ሒዘን ከም ሰበገሳ እዘን መንእስያት ሞያውያን ደቂ ኣንስትዮ ዝገልጻ ከም ዕላመን መሰረት ድማ ኣብ ዝተፈላለየ ኣብያተ ትምህርቲ እናኸዳ ኣብ ዝተፈላለየ ኣርእስቲ ዘተኮረ ሰሚናራትን ጎስጓሳትን የካይዳ ኣብዚ ሕጂ እዋን ድማ ምስ ሃማድኤ ብምትሕባር ናብ ንኡሳን ዞባታት ብምሕዳራት ብምኻድ ሕግን ጓል ኣንስተይትን ውዳበን ዝብሉ ኣርእስቲ ብመልክዕ ሰሚናራት የካይዳ ኣለዋ ከም መቐጸልታ ናይቲ ዘካየዶ ንጥፈታት ድማ ኣብ ዝሓለፈ ሰሙን ናብ ልምዓታዊ ስራሓት ዝካየደሉ ዘሎ ፕሮጀክት ሕርሻ ሓልሓለን ዲጋ ማይ ምስላም ገርገራን ከምኡውን ኣብ መንደፍራ እትርከብ መሳርሒት ማሽን ናይ መንዲድ ንጽህና ካሜራ ኣትሒዛ ኣገልግሎት እትህብ ዝነበረት ንምዕዛብ ዑደት ኣካይደን ነይረን እዘን መንእስያት ነዚ ሓሳባት ዝበገሳሉ ቀንዲ ምኽንያት እቲ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ሃገርና ዝካየድ ዘሎ ልምዓታዊ መደባት ካብ ብመስኮት ቴሌቪዥን ምዕዛብ በኣካል ናብቲ ቦታ ብምኻድ ነቲ ዝካየድ ዘሎ ዝተኻየደ ንጥፈታትን በኣካል ምዕዛብ ነይሩ ስመይ መምህር ለዋን ብርሃነ ይበሃል ሰርሓሉ ቦታ ከዓ ኣብ ቤት ትምህርቲ ንኡስ ዞባ ሰርጃ ቤት ትምህርቲ ርእሲ ዓዲ ይበሃል እቲ ዝረኣኽቦ ምዕባለታት ናይ ሃገርና ከዓ ካብ ትፅቢተይ ወፃእ ኮይኑ ፀኒሕኒ ባዕለይ ብዓይነይ መፅእ መርኣየ ከዓ ትዛዕበየ ነገር ማለት እዩ ሽመይ ይብላ ትኽሉ ይበሃል ኣባል ጉጅለ ምሕያል ሞያውያን ደቂ ኣንስትዮ ኢኻ እቲ ዝካየድ ዘሎ ልምዓታዊ ነገራት ብዕላል ትሰምዖ ወይ ብቲቪ ትሪኦስ በኣካል መፂኻ ክትሳተፉ ከለኻ ብጣዕሚ ደስ ደብል ተኻይዱ ዘሎ ተፈላለየ ነገራት ከዓ ከምዚ ይሕብነካ እዩ ክርዓካ እዩ ብኤርትራውያን ብምዃኑ ብፍላይ ድማ ብኤርትራውያን መንእስያት ምዃኑ ኣዝዩ ተንካፊ ሽመይ ኣሚራ ሰናይ ፍጡር በሃል ኣባል ጉጅለ ምሕያል ሞያውያን ደቂ ኣንስትዮ እየ ኣብ ባፅዕ ቤት ትምህርቲ ሰምሃር ካልኣይ ሰከንደሪ ስኩል ማለት እዩ ከም ካውንስለር ከዓ ሰርሕ ንሕናስ ብፍላይ ኣብ ከተማታት ተሓፂርና ደይኮነስ ነቲ መፂኻ እንታይ ይካየድ ኣሎ ኣብ ሃገርካ ምርኣዩ ብጣዕሚ ውፅኢታዊ እዩ ዘሎ ፕሮጀክትታት ትሪኦ እንታይ ተዓሚሙሎ ትሪኦ ካብ ብኣፍካ ብኻልእ ትሰምዖስ ብዓይንኻ ሪኢኻ ከዓ ተኣምን ጉዕዘን ብንግሆ ንምጅማር ካብ ኣባይተን ኣንጊሄን ብምብጋስ ኣብ መበገሲ ቦታን ማእከላይ ቤት ጽሕፈት ሃማድኤ ክትኣኻኸባ ጀሚረን ናይ ነቕሎ ሰዓት ምስ ኣኸለ ድማ ናብታ ዝተዳለወትለን ኣውቶቡስ ክስቀላ ጀሚረን ጉዕዞ ናብ ልምዓታዊ ቦታታት ፕሮጀክት ሕርሻ ሓልሓለን ዲጋ ማይ ምስላም ተጀሚሩ ኣብ መንገድን ድማ ነቲ ሸዊቱ ኣብ እቶት ቀሪቡ ዝነበረ ሕርሻዊ ምህርቲ እናተዓዘባየን ጉዕዘን ዘካየደን ነይረን ድሕሪ ናይ 39 ኪሎ ሜትር ጉዕዞ ድማ ናብ ፕሮጀክት ሕርሻ ሓልሓለ በፂሐን ድሕሪ ዝተገብረለን ድሙቕ ኣቀባብላ ድማ ብኣካይዲ ስራሕ ናይቲ ፕሮጀክት ኣቶ ተኽለ ለገሰ ብዛዕባ እቲ ተበፂሑ ዘሎ ምዕባለን ዝካየድ ዘሎ ንጥፈታትን መግለፂ ድሕሪ ምሃብ ሓፂር ናይ ዕረፍቲ ግዜ ወሲደን ናብ ዲጋ ማይ ምስላም ነቒለን ስመይ ሰሎሜ ዮሃንስ ይበሃል ኣብ ኮሌጅ ዓዳይ ሕክማ ከም ተሓጋጋዚት መምህር ኮይነ ኣብ ዲፓርትመንት ኣካውንቲንግ ይሰርሕ ኣለኹ ማለት እዩ ብጣዕሚ ኣገዳሲ እዩ እቲ ፕሮጀክት ከምኡ ኢልካ ተዓዚብካ ብኣካል ኩሉ ንጥፈታት ክትከታተሎ ከለኻ ኣዝዩ ደስ ዘብል እዩ ዕጋበት ከዓ ፈጥረልካ ኣብ ዓድና ከምኡ ዓይነት ምዕቡል ዝኾነ ናይ ሕርሻ ንጥፈታት ክካየድ ብምኽኣሉ ከማንሲ ማራ ማስ ንድሕሪ ሕጂ እውን እንታይ ዓይነት ተስፋታት ኣሎ ዘርኢ ማለት እዩ ኣብ ሕጂ እዋን ከምዚ ዓይነት ንጥፈታት ተኻይዱ ክንሪኦ ከለና ንመጻኢ እንታይ ዓይነት ዕዉት ፕሮጀክታት ክካየድ ይኽእል ዝእንፍት ዓይነት መደብ ነይሩ ማለት እዩ ኣዚ ከዓ ንዓና ነቲ ዘለና ደረጃ ፍልጠት ብቲዮሪ ጥራሕ ዝነበረ ብፕራክቲካል ክንሪኦ ሓጊዝና ማለት እዩ
መንእስያት ኤርትራውያን ስለስተሰርሐ ፍላይ ዝናይ ሓልሓል ረኣናዮ ናይ ጥሪት ምፍራይን ናይ ምሕላብንሲ ትኡ ዘሎ ፅፈት ናይ ኣካይዳ ማዕርኽ እንደይ ከም ጽፉፍ ዝኾነ ምሻሉት ህዝብሲ ጽፉፍ ጸባ ዘይተበከለ ጸባ ክበጥሖ ማዕርኽ እንደይ ጻዕሪ ይካየድ በአካል ክሪኦ መኻሊ ኣብ ነገር ኢና ኣብ ዲጋማይ ምስላም ስበጽሓ ኣብቲ ቦታ ጸንሐ መሃንድስ ብርሃነ ብዛዕባ ዝካየድ ንጥፈታት ናይቲ ዲጋን ዕላማታቱን ሰፊሕ ዝኾነ መብርሂ ተዋሂቦን ኣብቲ ቦታ ድማ ዘወረና በላ ነቲ ዝተበጽሐ ምዕባለ ተዓዚበን ኣንፈተን ናብ ከተማ መንደፈራ ብምግባር ጉዕዘን ጀመራ ካብ ዲጋማይ ምስላም ቁሩብ ኪሎሜትራት ምስተጓዕዛ ኣብ ጸገማይ ሸነኽ ናይቲ ቦታ ንመንፈስ ናይ ዲጋ ተባሂሉ ዝተሰርሐ ምንጫዕጫዕታ ክሪያ ኣላገሳ ኣብዚ ቦታ እውን ሓፂር ዝኾነ ዕረፍቲ ድሕሪ ምውሳድ ናብ ጉዕዘን ተበገሳ اسمي دكتور سارون ابراهام بحال اب هوسبيتال اوروتا كفلي مطبحتي كم حفشاو حكيم كوينه يسرح ابال نايزا جوجل محيال منسيات دق انستيو دماي زحدر لي تمسط خزارب انت اخوينا حدا مجمرتا غزيت بوتا باكل كيده نخعزبو نعمنت ابديغا مسلام ازيو صبق زخونه ناي تفطرو ጽባቀ ዘሎ ቦታ እዩ ወላቲ ናይ ማይ መንጫዕጫዕታ ፍሎ ክገብር ከሎ ክትሪኦም ከለኻ ጽፍሓት ናይ ትዲጋ ክረአን ከሎ በኤርትራዊ ዓቅሚ ክንደዛ ዓይነት ዲጋ መስርሑ ኣዝዩ ዝሕብን እዩ በአካል ክንሪኦም ዕዛብና ኣዝዩ ደስ ይሉና ተመስጦ ኢላ እዚ ዘይባል ተመስጦ ኢና ይብሓቂ ብውሽጣዊ ዓቅምና በመስርሑ ሓደ ንሱ ትዝዓበየ ነገር ማለት እዩ ኩሉ ዝካየድ ዘሎ ንጥፈታት ዝረኣናይ ክሳብ ዛ ሰዓት እዚኣኻ ኩሉ ብውሽጣዊ ዓቅምና ይካየድ ምህላው እዚ ቀንዲ ዝመሰጠነ ነገር ማለት እዩ دعم سماين مدرنيو كمز بفلاي بزربة خد سمع خلها كال نجار ديو متى خمس رأي خايجين قل نجار سأوش تخاي فترة الكاي كام وي ريلاكس زخونة نجار يود فترة الكا هدو يو بتعم دسبليو كمزري أمو ديفولت سبات كامت كريوس بس عقد أمي محتم ጉዕዞ ብጣዕሚ ጽቡቕ እዩ ነይሩ ማራ ማሲ ካብቲ ጽቢትና ወጻኢ ኣዝዩ ጽቡቕ ልሙዕ ቦታታት ሪና ወላቲ ፕሮጀክታት መንግስታት ዝካየደሉ ከዓ መንግስትና ዘካይደሉ ንጥፈታት በሙሉ ኣዝዩ ኣገዳስን ጠመተ ክወሃቦ ዝግብኦን እዩ ንመንእሰያት ከዓ ብዙሕ ተመክሮ ወይ እውን ርድኢት ንቕሓት ክገብረሎም ጦብላሕታ ክገብረሎም ዝኽእል ዓይነት ዕድላት ይረኺብና ሎም ዓንቲ ማለት እዩ ማለት ኣነ እንዲኾይኑኒ ድሕሪ ሓፂር ዝኾነ ኪሎሜትር ምጓዓዝ ናብ ከተማ መንደፈራ በፂሐን ናብቲ መንዲል ንጽና ስራሓሉ ትካል ኣምራሓ ኣባላት ሓማደ ንዞባ መንደፈራ ድሙቕ ዝኾነ ኣቀባብላ ድሕሪ ምግባር በቐጥታ ናብታ ካብ ግዜ ቃልሲ ጀሚራ ክሳብ እዋን እዚ ኣብ ንጡፍ ስራሕ ትርከብ ዘላ መስርሒት ማሽን መንዲል ንጽና ከምኡን ነታ ዘመናዊት መሳርሒት ንኣገባብ ኣሰራርሐን ዝምልከት ብኤሌክትሪካዊ ምህንድስና ዝወደአ መንእሰይ ዳንኤል ሃብተ ዝተፈላለዩ ሓበሬታታት ተዋሂቦን بدحر زدما نابتي استرالولن ናይ ምሳሕ እንግዶት ናብ ማእከላዊ ቤት ጽሕፈት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ናይቶን ዞባ ኣምሪሐን ኣብ ትካል ሞዴስ ምስከና ካብ ግዜ ሰውራ ትሰርሕ ዝነበረት ማሽን ኣው ክንዕዘብ ምኽኣልና ነዚ ኩሉ ዓመታት ተዓቂባ ጸኒሓ ስቲል ኣብ ፋንክሽን ዘላ ማሽን ክንዕዘብ ምኽኣልና ብጣዕሚ ሕቢንና ኣብ መወዳእታ ከዓ ኣብ ኣዳራሽ ናይ ሃማደ ዘባዶ ብመጺና ከዓ ዝተገብረልና ሙቕ ኣቀባብላ ክነመስግነ ንደሊ ናይ ተመክሮ ምውርራስ ግዜ እውን ካብተን ኣዴታትና ጽቡቕ ናይ ታሪክ ምውራስ ግዜ ነይሩ ካብተን መንእሰያት ደቂ ኣንስትዮ እውን እንታይ ክንወራረስ ወይ እንታይ ክንመሃር ንኽእል ነንሕድሕድና ጽቡቕ ናይ ይህን ምሂን ምብሃል ግዜ ነይሩ ስለዚ ጽቡቕ ተመስጦ ዝነበረ ግዜ እዩ ኩሉ ብጣዕሚ ማስ ንሕናስ ኣፍታን ኡስ ዕድሜና ኢና ደለና ብዙሕ ተመክሮ ዝደለምናዮ ነገር የለን ከምዚ ለን ንዓና ኣኽቢረን ንዓና ክቕበላና ከለዋ ንዓና ኣገዳሲ ዝኾነ ማሲ ጠውላሕታ ዝፈጥር እዩ ኣዴታትና እየን ክብሪ ሂበን ከም ዝኽብላና ከለዋስ ሓላፍነት እዩ ዘሰክመካ ኣብ መጻኻ ኣንስኻ ነቲ ድሕሪና ደሎ ወለዶ ይኹን ኣሕዋትና ደቅና ኩሉ ማለት እዩ ከምኡ ጌርና ከነውርሶም ከም ዘለና ሓላፍነት ተሰክም ዓይነት
طبلحታ እዩ ፈጢርለይ ደሎ ማለት እዩ ኣዝኻ ሕጉስቲ ኣመሓዳሪ ንዞባ መንደፍራ ኣቶ ህስቄል ውህበቱ ናይ እንቋዕ ድሕሪ መጻክን ሓፂር መልእኽቲ ድሕሪ ምሃቡ ናብቲ ዝተዳለወለን ናይ ምሳሕ እንግዶት ኣምሪሕን ድሕሪ እቲ ዝተኻየደ ዕረፍቲ ድማ ምስተን ኣብቲ ንዞባ ዘለዋ ኣባላት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ሌላ ብምክያድ ኣብ መንጎአን ክህሉ ዘለዎ ናይ ስራሕ ዝምድና ድሕሪ ምዝታይ በቲ ዝተገብረለን ኣቀባብላን እንግዶትን ኣመስጊነን ከባቢ ሰዓት 5 ድሕሪ ቀትሪ ናብ ኣስመራ ተመሊሰን أمو داتا سمنسيات لبا بمهابين تفانينانا زحلفو ملختكو كلنا ماسي كلنا خمنسيات مدن تحابيرنا هاجرنا خنهنت بلاس تزلنا فلتت أب قبرخنا وعلو كنسرحلون بتتواهبنا زلو ممرحيتات كنكيدن كلا بودل مالتي مرأي مأماني مالتي سي تي بأكل متى خطري خلي خاجله بتعمين ده تستبلكا بعبي خاخمز كمان سيمت أنك أنا بس خاخد جم كأجبركي أنا سنتي جرا تي سريحة كتب لي ستخيلي خمالتي أب حربوتات حد إركاسني حربوتات ركين كي خاطرف نبوز حبوتات تريخا كن بوز حكت ما هرولو تخيل نجارات علو وتيهم سبجهم نعمر أي وتري خبلهم دخل من أسيات يكون ولا توم أسرحتي أكلات اللو مالتيو أبتي كم زعينت نتفتات زكايدو لبهاجر درجة وسيدهم نتوم دلو نتوم سرحتني تاتهم يكون نتوم سرحتني تاتهم تم هارو يكون كالوت مالتي أب سفلا لي بوتات تزرق عند الله من أسيات كري أمه كأوخا تماهيرهم ناتهم حلفنت كسكمو ولون ماسي معبالتاسي أب كتما طرح يكون كان تريو استزرقي حيد الله بستفلا لي قطرات مالتي ومن تركا الدرجة معبال أمتى درجة بتحنا لنا كنجنجن نخل مالتي نحنا أنتي أبركتنا الكاهات حسب مالتي كافت زولو نسخة أنتي حلفنتنا تكات سكيمكا تبركت مالتي جي أنا بتعمي كدفع له زولو متأسي ببزحي كايد له عينت نتفت كوين سمعني مرة أقداسي سرحي
حنتيد بينا خططاعي تخيلنا مسحرة تفسك كساب زلنا نحن جن قدمت حبرة سبتي زي معري ويكاتي نايدو حرات حساس بازلوا قرب كبلوا اللوا مالتي مس جزيس خير كبل الله تبهل زي كنا هنقول فوز الناس تي نيجاتيف زبهل بهلي وجه زولو سين دقالنا تحبرة سب كتبابع خل الله ويتن وجهن كاب حبرة سب كابت زي مهور حبرة سب وجهن تماهيرن زمت أزلوا خا نمتى مهر الله من هذا تروح نقول نبت حبرة سب تمليسة نتحبرة سب كحاك جمرة خل الله نمتى نستخدم مهر الله صراحة نقول نسخي وجه تمهاري زلغي ما تخنا بحبرة سب كخيتكي كتمهروا له كتنك حيوم أستمرات بي نتن كما خزلوا تحت درجة زلها حس كين نختوتي نفسنا نختفت الشيء مالش نسخي حجي حنت أنت ودي حدا وجهي كما هت راح نقول عصرت دك نستحيس خات وجه الله مالش سلازي حجسي تمهيرك كم يجير كان تحبرة سب بتمرت أسميها تمهروا خوانا له كم أنت جيرو شو نسخي وزن سوسايتي سلازلها نصان تماهير كان غيحها نتحبر تسبكا نا وقت وقت كلا لا كسلازس نات كابين هات رايزي كونس تحبر تسبك انكوريج كتبابع كخلا يبل هو نتقبل كاين عكا مش كم زي اتحيت كخير اخا تاش ولا حوكا خون ولا حبر تسبكون نتقبل نخد قفا مالتي مورال كتقبل لك بزي دك انستيس كون يكلني مالتي زغونه أو جزا يخون أو دقة يخون أو سراح يخون بزي قالسي ونحنتي زمت قدّا تاشميل كل جيزة زي قخلو نزي فليتوس تاش معرنس كبر لنا لون عن قدام الناس عن كوها باللون نتندق أنستيو كنفع اللون كابز زلوا أسك حيلة لو حياة لا تندين نفعت تندين كابزن لعليك حيلة خنفعة يبلن عنده محيال لك أنستيو خن بلين كلا ناسي عبيد بلت أمريع بزحات ستيك هولدرز أخصاتهم فلالهم حجي خاب تندق أنستيو إنا خنجمر لنا مجمرت حنت قال نستيتي نتوم زل وعدلات قبو خطك أمالوا بقولوا ملك عتات حنت قال نستيتي رئيس أخذك إلالوا مثل رئيس وساني كهلو علو كم قال نستيتي سلاز استفدوا لك عدلات قبو متك أما قداسي لي زامن أمن خرنع ويكا كورنرستون يزخلوا خات مهرتي لي زامن سلازي بتمرتي زعادقت مويا زدلبت قال نستيتي نمزح كمز أزخل بدهوتات كتقدم تخيلي لي زامن سلازم نزي أخذ محنت مسرت كنجبر عينا تاع محيال ترى تمهرتي عم محيال قال نستيتي نسوت راح زي كونه تزلنا أمتى وي تزلنا رأي دما سفيح كونا له كم زي تخم بتحن خل نجارات زي ما قداب بزح زي حاجة انتي رأيو قال نستيتي سي تخت تصاوتو تخل ترى عزي بزحي عبيت تصاوتو ترى له كبيت وتأخا عب بوتا سرح كات تصاوتو ترى له جن حد يطرح يكون إن حنت قال ديفايند جبرة بخلتيو نخثر مع سختك على سالو واحد بزح زين تيرة أب جزيت مرتي تطبق سكسيد نجبر كسب مرق عن بزح بدحريو خات ناي محبرة وحتون سلزلو نب حدارنا وليد نبقى عم عبايك خيادن كلها قرب زحت على خر يكعليو هجي إذا بحرية وتفتقوناتنا بحرية وتعدلتناتنا سلزخونة كم عنكفات كير أنا نعوقن نخلتيو خمي بالانس كيرنا خنقوي نخل حجي قدام ما يدرس لازم ها تدبت أحبت حكاية مالتها يكون أنا حجي بيت مرتحك من نودي دكتور سلزخونجو إذا خبأت حوزلني بتحيي لا خط ما يحسبني ستيل بزح خدو زلني من قد اللي عبتناتي مويا مالتي بيت خلا يقول نخاني personal هي وتناك خسر سعي بالكان لازم إذا خلتي بالانس كتبر أنت وين كأطاق ما نيجزي عزيخ وحلول دخان أطاق ما نيجزي خلوا كلو حجي كلتي خمالة أي كأني كون كنا بدلو هي كعليوجن prioritize كتكبر لك بتجزي خابجو بوحلو اللي خدتك قدام الناس كاخد سر عليك لذلك لك أنا سأب كم زحيلات كنكون لنا إليه حسب إذا يسرح بايتان قال نستيت متشو كنجبرون تداخلنا مستبحرة وتجانا تقول نستيت متشو كون تتخيلوا نحن هون إكسل كنجبرون خلينا إليه حسب نابنت زمو علنا يدك أنستو ويكا دي كير بزو حتى كلات أتاتيو عزيز حجوسيو أبتعرفوا دلو تكالاتون أنت زتعتاتوس كن يدفع حيل مهوني لي حسب مجمرتات كله سبدو لو كنت مرتندي نتن درجة بس حكون مهارة لنا عندنا جن نتن نعدنا يتمرت رخبة عدنا يتمرت رخبة إذا أنت لا تغير وأخلي مهنياتوسي قال سيتس بنفسها سي نقحت عند حر تمرت عند حر ترى وسخات اللخاء زيادة سي تنقح اللخاء مالتي إذا أنت لا نقحها خاص أوريت سوسايتي سي نقوحي مالتي سلازي سي بقى تمرتي إذا نبلوت أنا إحنا خاني تساتف النت كخفت أرلنا له مدرخات كخفت لنا له إذا أنت لا تغيروا
ክብል ማለት እዩ ደቂ ኣንስትዮ እንታይ ክገብራ ዘለወን እንታይ ክገብራ ኣለወን ትብሊ ደቂ ኣንስትዮ ሕጂ ማዕርነተን ክረጋግፃ ሓይለን ክረጋግፃስ እንታይ ክገብራ ኣለወን እንታይ ክዓጥቀለወን ትብሊ وحجة تنقبل اللي عند الله خبرنا نزلنا نعنا نأشتحوا تنسي كبرت عنا خلالون كالوقت مثلا تمرت لي رخبادي نتن كال شجر دلون سباترينسي كحجز خلالون نعن حفكن كبلا ناس كتعرى خلالون مهنيات مرة حيالات دك نسوي زلوانا كبدتاتنا جمير كمالتي سلازي نزي مثلا نتن ديبلنا زلنا سي كمهرانا دين دحلفوا أوتوموكروتات جلس ككافلانا قاللون سلازي أصلاً دحرت رخيبات أبغى نستيتك تحيل تخلي مالتي نقوله يوهانا بن قدامنا دك أنستيو حيلان فعا أجخن نبلن بك نفاميلي أبويا دي حماتي حموي سواي فاميلي بملو بحتيرا وشتنا بدقن دركب مبلن دك بإرترا دركبا ولا بدق دركبا دك أنستيو بملن يوهانا قبلني فتو نا يوهانا مليختي نقولن دك أنستيو هزبي إرترا وشتنا بدقن زلوا نقولاتن نقعب زوقعنا يبلن مالتش بفلاي كا دك ديبارتمنت يزنبرا شو عتا دك أنستيو سلزنبرا نعنك سبيشال كا كونغرا قاعد زوجك نقولن دك أنستيو إرترا عاوشت إنه تان كحجوسنا بالفتو بفلاي ولاديتي تقال لي سيستر عوض قبرانس عزيا جقنا زخونة ولاديتي هذا اللهني سلازي بفلوي نعاء نقع حجوسكي نقع نب شو ما أنت ما جابتها بصحنا قبل دلي بتوسع خدمة نقولن دك أنستيو سب مويات عنا أبملو حجر سلواها بفلوي نقع حجوسكي قبل دلي يعني اللي أنا تمهاريت عندي مجمرت عن سدرا بيتي كوقت إلى نمهاراني نمهارتي محازتي بحفش هذا ما عندك إنستي بس قدامي نقول عندك إنستي هجرنا إنزين كان كل هالسبيرسة